باش قطبی باشه ماتماتیکی از باشه محمد دیگر بابت کمپلکس انالیسیس دیگر همه دوام لیفل چاره آنچه خونه چاره جاب در ایک دست بکن کانی شواز کمپلکس نمبری چواره نزدیک که هی بی اول شوازی و بی چیا ای و بی همین کتنات نف آرد اول شوازی و نکه اف ایا تازانی جمرنا نف آرد و اف بیایشی جمرنا نف آرد بس اف آیا چیا آی ایکواله رایکی سالب ایکه رایکی سالب ایکه و هکم بیشین آی تواندو اولش بیدا سالب ایکه چکی تو هر دولا و اگه بیشن تواندو که دیبیدا سالب ایکه اول تشتغلی بیدا بزنی بیشتر هنگی دهیم بیشین چه باش همه نوید باشه تو چنایت زیده اول یک قاعده ریال پارت بو زیده یعنی باشه راستی یه زیده چه داشته ایا یعنی کو اول بی آی بیده ریال پارت و پارت دی بیده ایماجینری پارت افغان اول ایماجینری پارت بو زیده بیده بی یعنی جبلی آیه بس اول گل آیه افنا هر باشه زیده آن کو یک کمپلکسه اگر ببینه امتیاز وانا یعنی اقرایش میاد وانا میگن که در دو شماره همین از شماره جماره کنگرنی جماره کدی اکید نوعی که جماره در کبید بس اکید در بره باش راستی و خواهی زد اگر همین و زد کدیش حواسات دی چه کنگه میگن مثلا کنگرنی با خوبین ادشنه بیشین زد وان ایکواله A1 plus AB1 هذا تزيد کنه زد دوه هر نفسی تشتی A2 AB2 که بوشی ما بکنید ایکی و بکنید دوه چکی زیده دوه نه بس بوشی ما آی بکنید ایکی دوه چونکه آلی الیارتا بده و آی سالب ایکی ام دی بیشین کدی چون کن کن در دو زیده کن زید وان پلاس زید تو A1 کنکرنی آی B1 افز جه زیده ایکی کنکرن جه زیده دوه دیده زیده دوه دانی A2 plus AB2 نکته کنکرنا دو کمپلکس نمبرها چنا بیتن تو همه رأسان به همی کنکرنی بگی نه دی باشه راستی و یا زیدا ایگه کنکرنی باشه راستی زیدا دو ایگه دی بیتا چه A1 plus A2 دیگر نف کافساله پشتی هنگه کنکرنی آی وریما و وریجی هر دو که باش دی بیجی آی باش پشتی هنگه بیا ایگه کنکرنی بیا دوه درسته اول بیتا شوازه کنکرنا دو کمپلکس نمبر اگر جبرنه بحث کنید بجین Z1 minus Z2 عادی اول ایکی A1 plus I B1 minus فریکات چیه بدل بریجی این minus ایا ایکی ی افعالیه دوه کنکرنی I بیا دوه انگه چی گه وی پارتی یا ریال گل وی پارتی دیجیک بین بیشین ایا ایکی ماینس ایا دوه چنکی وری جبرنا پشت هنگی کنکرنی اف کنکرنا دیگر آیه هو باش تداول کردن کنکرنی آی بیا ایکی ماینس بیا دوه یعنی بس تو باش وی راستی گل یا راستی جد بی و خیالی گل یا خیالی جد بی آدی پشت هنگی اف بوده زیده در کرد و اف ریالی ویه و افشی ایماجینری ویه عندهم لیدون تکنوانو در خنزیتوان لیدون زیتو هکه تو لیدن بیچه بیشید یا ایکه A1 plus I بیا ایکه لیدونی ایا دوه کنکرنی آی بیا دوه ولی تو دیگه هر ایکه لیدونی یا دیگه یعنی اول لیدونی هر دوی پشتین که اول جی لیدونی هر دوی و دی وقتی پروفا گذاشته اول تقریبا یا دوی همون این شناف PDF فیدا منی حل کردیم یا این آخره میکنده انجام درست یه دو هیکو پروونه نه بس پروژه بسیار مطلوبه دیویده چه دیویده A1 A2 minus B1 B2 اول همین اول ریال پاوده کنکرنی آی A1 B2 کنی A2 B1 اول بو ایماجینریه اول وقت انجام لیدانه بس وقت پروف منی حل کردیم و کنم که بو هنشه سخنه Bu da başı, eğer bir şey Z1, da başı Z2. Ama her ko da başı. De adi Z2 hemi inye xor, konkirini ay B1. و Z2 de inye jere, A2 konkirini ay B2. انجام دیده
بيتاتشر طبعا بروفا كده هي وبروفا شي ساعه مطلوبه وكي ولدونه من البي دي في ده ناخذ شي ساعه بروفا كوتشو انجام دكا بس نكمل انجام دهوني كي دو باش كنا داريخين دي بيتاتشر A1 A2 بلاسي B1 B2 بني ايو دوي تواندو جيبشيتن بيو دوي تواندو كومي اي بيو ايكي ايو دوي ماينس ايو دوي ايو افو ايكي وبيو دوي الفيرد بيتا هاد نفس تشتي بس الفيرد بيتا كونكرن بيو دوي كومي بيو دوي تواندو افاد بيتا ريال بارت دوي يانجومي وباش بيتا imaginary يبتشكي اويود كان ام بريكو بروفا كي جاشنا كي بقولي افا انجومي دو باش كرنو دو كومبلكس نمبر وجرد وجه نوتشي بيت الصفر بن شو يعني ايو دوي تواندو وبيو دوي تواندو افا نوتشي بيت اكزامبل صفر تشكي دي جرد و بنا صفر كونكرنا وشي جرنا وشي نوتشي بيت اكزامبل صفر افا بايك اوبريشن دو برو دو سيدادو كونكرنو جبرنا او جدوبا شو ديدنو حتى اخيرا پشتی وی بابتی می‌آهی فیلد. دچوا زد بیدا فیلد. زد دچوا بیدا فیلد. یا سوید فیلد مبارین که قانون برین که داید ولگردین دسته قانونه که پدرش رنگه یعنی او بابت نفرنگی دا و گروپی و ابتدا ولگردین قانون دوی درصد زیاد تطبیق که ویا بیدن همیشه سر یعنی تطبیق بن یترنگه دسته خطوات که دیگه آنکو بیش قانون دی پدرن دبیتا فیلد. تشي سحكي وطننا وهنسرنا وخطية فتنوك فكرة فيها بدرس هذه وجدي سرنا مضمون كل شيء هاي أبو بدأجي هر كومبلكسا بس شنو كات ما شو بس الجنرال قدية زد أي كومي أي بيا فبشي هاي كيشتينا زد وانا دفوقينا أي كم شو هاي كيشتي أبسط هاي أنا بحس كل شيء هاي كيمكن هي ما تشتشتا أبي خطية تنتصر زد فانكشن أكتر مكان دبيتا تشتش دبيتا أي بي بس إشارة تشلت كذا عكسي بدي بيدا صدا هكذا فعلا كا أجزاء بخصوص لبا دو كذا موجب يعني كونتي كي إشارة باش خيالية imaginary دكوريت نكذا هنا properties وانا في conjointer يعني هكذا أفاد كذي تدشوا properties وشيء بنمونا بيتشون ده يشاشة بشتى حتى متى Z1 plus Z2 هبي كونجرنت و ديالسان بزيدا ايكي كونجرنت زيدا دوي كونجرنت يعني تعرف كونجرنت و هر يكي جدا شي لكن في البروف كاين دي بروف كاين بيجينات Z1 ادي A1 كومي اي B1 و Z2 equal A2 كونجرنت اي B2 عندي شو هادوكو كونكي كونجرنت و داخل دي ابيكو هنا افي بيجين Z1 plus Z2 دوبك هنا أفا في بيسار بشوكين أولي كل ما أفا إنه ديني أنجوي دي بتاعشر أدي عندي شو زي سريع باش راستي قبل راستي ديكم كين دي بتاع A1 بلاسي A2 بيشتهين جي كم كيرني أي أو باش ما برين كابود بيجين B1 بلاسي B2 أما هذا باش خيالي شي ديكم كين أفا أنجوي كم كيرنا بيشتهين دي كونجرنت دي بتاع كونجرنت دي بتاع A كونجرنت Z2 كونجرنت دي بتاعشر كونجرنت ما قلتش أبديت كات إشارات الجوهري إشارات أوكي يباش خيالي يعني بدا A1 plus A2 minus أبا minus I B1 plus B2 نكال فري أبا بدأ اسمها كونجرنت ده أنك هشتينا أفيلو بس شو جهينا أفيلو أم دفع أي داخل كين دي بدا A1 plus A2 minus I بدأ داخل كين طبعا هذا بدأ داخل كين minus I B1 minus I B2 اشتي داخل كبله بديشتي بعد دفع يعني أبا وإيكيا لبعد قال يو إيكي ويودوي لبعد قال يودوي ده شو لهاد بدا A1 minus I B أبا 1 كونكيرني يودوي تشيا A2 minus I B 2 درستا بشتي هنجي نكيا أبا تشتشتا وأبا تشتشتا هكي أمسح كينا زيدة زيد 1 أبا زيد 1 ما أفاجي هلا كي زيد 1 بس أف إشارتين هوت يجورين بله يعني هاد زيد 1 بس شنو هذه إشارات هوت يجورين يعني بوبو كونجرين فشتي هنجي كونكيرني
زد تو مانا بجی هر زد تو هر زده بس چیه اشارات باش خیلی ها دیگه باره فدی بیتا اوشی کنجره یعنی مثلا کو افلا یکسان فیدن نکه عند چنه پروپرتیزا هفته پروپرتیزا اگه محل کردی یا دوه سه وقتی همی اشتیوانه نه و تو چه پی دی فی داد دست کنه بخیر از یه هفته هشته وقتی که از راه نبستن نمیسین و شرح دست یا بود که ایماجینری زده یکسان ابزد ما نسی کنجرنت زده سردو آی دوت دست که چیه دست که بده بخو زده اینه در چیکی تازه یا نظر راه دیجیلت زد ایکوالاتیه ای کنجرنی آی بی بشته هنگه لبحث چیه کنجرنت یعنی دسته که ویلای بدوی چی زده اما ما تعریف کرد که چیه بشته هنگه بحث زد کنجرنت چیه دی بیدا ای باش خیالی دی اشارات بوری آی بی اول شی بود زد کنجرنت داره بشته هنگه این کم دیلا دی بیدا زد ماینسی زد کنجرنت یعنی ام دوی باش سری همی اینی نداره دی بیدا چه انجامه دی بیدا ای کمی آی بی جب شدن ای ماینس آی بی دلفر چه بگن هر ایک عادی جبرینی یادی بس کی باشه راستی گل یا راستی بی خیلی گل خیلی دی بیدا چه ای ماینس ای اول چه کرد خلاصی آی ها باش وقتی تا آی ها باش برگرد وری چیه بیا وری ماینس وری چیه مع موجب آی ها باش برگرد چه مال وری سالب بی مشتی هنگه دی انجام میده چه وری بو صفر با ای شب چید ای صفر کنکرنی آی وری بو چند بو بی خلاصی بی ایکواله دو آی بی افا انجام بو بدر کرد نکه اندی فایزه گیدانیم دی بجین ایماجینری زده وری چیه افا من زدی حیمانه ما زدی یا هی اندی بحث ایماجینری بگیم ایماجینری زده چیه بیا افا ایماجینری زده بیا دی بیدا equal to b بشتی هنگه دی بجین شینا هر بیایی وری داد شینا هر بیایی اند ایماجینری زده دانی مانا ایماجینری زده بیا مادن بیا او بیا دی بیدا ایماجینری زده یعنی همی زد ماینس زد کنجرنت اینه داد یکسان دو آی و در که دو آی شینا بیا اند دیگه ایماجینری زده دی بیدا دو آی ایماجینری زده خطوات دیودا انجا چه ده هول داین کو ایماجینری زده بهلی نبتنیم ایماجینری زده equal to چه z minus z کنجرنت افا ده چتلای دیده بیده داشت دو آی افا مثال موند کو ایماجینری زده equal to z minus کنجرنت زده سر دو آی افا مثال موند اگر بین پروپرتیز هشتاد بیده ده هر دانه تا زد بیدانی کنجرنت زده بخو کرد ده انجام بیده افا هم دی رومین چی بین هم پیدوی ده سرفیش داشتون که حتی در کبید افا هم پیدوی چی نبیدن لید یعنی بلا زد آما equal to a plus آی بی بیدن افا مرفیو زده تعریف کرد پشتی اینگی ده کنجرنت بی درخی کنجرنت زده آدی ده بیده a minus آی بی بس اشارات باشه خواهی که رسالت پشتی اینگی ده لیدان آوا درخی لیدان که نوادی بیده چه زد لیدان زد کنجرنت آدی ده بیده a کنجرنی آی بی لیدانی کنجرنت بی a minus آی بی هر ایک لیدانی هر دو کن اگه لیدانی هر دو کن که بیجی لیدانی هر دو کن دی بیده چه دی بیده a لیدانی a دی بیده a تواندو ای لیدانی سالب آی بی دی بیده minus آی بی پشتی هنگه و آی بی لیدانی ای که دی بیده موجب آی بی minus آی لیدانی موجب آی لیدانی minus آی دی بیده minus آی تواندو بی لیدانی بی دی بیده بی تواندو پشتی هنگه خطوه دیدانا دی بیده ای تواندو نکه افا وظیفه ما عادی دیگری چیدن دی بیده ماینسی آی تواندو مبر هنگی بود و چیه آی تواندو مگود آی ایکوال رگی سالب ایگه و آی تواندو ایکوال سالب ایگه یعنی آی تواندو شنه هر آی تواندو اگه دیگه سالب دی بیده سالب ایگ بی تواندو خطوات دیگه دی بیده ای تواندو پلاسی بی تواندو یعنی مثل ماندکو افلایا در کت یکسان بویده و جلاس اولشی تمامتی و بابدی
مجموعة چیه دوریه حسیت که ما درست بحث دوریه دیگه دیستانسه دوری اگه تو دوریه بینی اگر اکید یا موجب بیش بر هنده دیبیده چه absolut value زده معناته زده هي كومبلكس نمبر زد خو كومبلكسه هكا بحث دوريه كاني بدا مجموعة سيوي تتقدر مجموعة بس اكيد absolut value دیبیده چه زده تا خود چتشتا اي كونكيلني اي بيا مجموعة سيسيتي دیبیده اي تواندو يعني باش راستي تواندو كونكيلني باش خيالي تواندو فكان هنا بروبرتيزا هر بابا دقيقة هنا بوجلانس ما بریم که ولی کنجورنتو کمپلکس همی پروپرتیزت خود هی که پروپرتیزا یا موجلانسی چیه یا اگه سیدا یا خالکری یا دوی یا دوی مومور یا دوی چیه هکه وقت پروبایی بیشتر تا موجلانسی زیده ایکوالا چیه موجلانسی زیده اکسانه زید لیدای موجلانسی خوب عفوا کنجورنت خوب زید لیدای کنجورنت زیده همین دو رایی که بیده موجلانسی زیده دلوره بحث مجموعة زيادة مجموعة زيادة ديفا قانوني ماغوتشيا ديبيدا مجموعة زيادة equal to راجع أي تواندو كمي بي تواندو درس هذا وقت قانون ما إلهها إيش نيجي نقول شو بيجي هو أفا شو تشتا boy properties of hash properties of hash ما بين مثل ما قلت بقوم وكبس هذه حتى اليوم مهمة ما تشوفوا properties أشد تجيب بتدقيقش تشيلي وزيد للدنيا زيد كونجرين بيتا أي تواندو بلاس بي تواندو أفا properties واحد بيجي نكا تشيل بيجي مجرد سيزيد equal to راجع شنو أي تواندو وبي تواندو تشبه بيجي تو أفيد دنيا حقيقة بدو زيد للدنيا زيد كونجرين دنيا شكي أجي هل يكسر أفا ما بروف بكو مجرد زيد يكسر راجع زيد للدنيا زيد كونجرين أفا بروبرتيزا دوی معلومه بشی اینجا چندی بروپرتیزا یکی کن اجی همه شوا و PDF دا حالتونه داره inequalities ما پنج قانون دین فی بیت تسلسلش بردم داخل دو یکیش ونا کار بینی دو بشی با یا هنده یا ایک چه پیش تات بیت تموش لانسه زیدا ایک کنکرنی زیدا دوی بیت بچیکتر و یکسان یا ایک کنکرنی یا دوی أفا ديف triangular inequality أفا تشيك بدنيا ديف دو نفس ويكون كرنا زيتون وزيتو بس بدا مازنتر ويكسان وقت جبرن بيت وقت يكون كرن بيت دي أفا ماستر بيت وقت جبرن بيت دي أفا ماستر بيت يا سيد بشتاتا هر كون كرنا اشتوا زيتون وزيتو تكون كي دي مازنتر بيتن شايدة تموجبان سيهانية زيت مجرد سيسيتي جدا جيبشي يه زيتوي جدا ويهميشي جاي يا شوية بيشتاتا زيتوان ماينس زيتو هكذا شيء برام بيتن دبيتا بيجي تروي أكسان هكذا كونكرن ببهار إكشوا جدا طبعا شكل بريشة بلنا بري كونكرنا بدل وزن تربيتن بشتى هنجي بيشتاتا هكذا جبرن بيتن يا مجرد زيتوان وزيتو دبيتا شيء أو مازن تربيشي هر إكي جدا شكل بريشة بلنا أفضل دي تسلسل شبكي ودي دمونادو بكاريني أبا example أقول تسال inequality دي وان هاد باش قانونا بكاريني دي تتا find upper bound دي أقاري أول جد ساتي كوتش تفل دي تتا upper bound بينا در بوكي بوفي وكي بيجنهم كيشي مجرد سيزر وكي سر زيت هون جا شيفتن بنش زيت أجر دم مجرد سيزيتي يكسان بيتن دوي دي أبي جرشي كي ده في بيجاكي ساتسفاي كي يعني ده شيكا كي يجي بيجان صدا كي دبيتا مجرانسي يا سري جدا سر مجرانسي يا جدا جدا بينزل ديتو ده بابا بيتا بهارو ده إيجا هر إيجا ديتو زيت وانشار ماينس بينزل مكان عندك كين ده تا upper bound يعني مازنترين قيمة بوهانية مازنترين قيمة يعني تتشجع ورا الدنيا بني دي أهمي مازنترين كل من عندي بحث إيكي كين دي بيجن إكسر ده مصدر ينجي إكسر بون منادو إكسر ده مصدر أون إكسر دو أكيد إكسر دو كين دي جري بتشيك تربيتن دي أو مازنتر بمثال بحالة دي أو مصدر ديجا عندي كين دي القيمة دا يجي حرين وجري بتشيكات
بچی کردن جیره تنه بچی کرد ده همی مازن بیتن دیف آپاره ده همی مازن میگه ام دی تنه اوه اینی نخور اما نفا مجلانسیه ده مجلانسیزی توانچار ماینس بینزی بده دیف کش قانون حقیقی که اول جار هی بیت سکر به اشارات خو ها به اشارات کچیا ولی چنکی ماینسا ده چیت نفو هر پنج قانون دادا دبینی کوبتنه یا چوری یا پنجه ماینسن او هر دیگه دی چون زن کش که هر بجری منم اگه دی بچیکترینه کارینی هم دوی همای کارینی یعنی ام دی تشتکی اینی ام دی تشتکی دوری اینی کو بچیکتر بیدن شوه بچیکتر بید اجفه یعنی اول ماستر بیشه میکن دی چیکن بار یا پنجه bu çeşidi efhema seriya bence uçururlar tabi yapmayı. Nükada önde çıkan ya bence çıt beşleme beşiden mocaman sehamiye zeytman minus zeytun bu hamiye. Nüka abava kanun hekam tabi kenser bedipta çıt dibita zeytun çar ababuy minus do buharudda bence her bence dehitaj darba buharudda zeytun bu hamiye şey çıkar. پشت هنگی هنگام شکل حلقه که زیت وانچار وی خو زیت یادامه دوه زیت مادام دوامه دو اندیشینه هر مجرانسه که زیده که اینه دو بیده مجرانسه دو توانچار ماینس پنج اف مجرانسه زیده جی هر دوه پنج لیدونه دو و همه چی مجرانسه دیبیده چند دو توانچار دیبیده شانزده جیب چیدن ده دی ایکوال به 16 جیب شدن ده اکی دی بونجا بیدر که بیتشش میکه دیف داده هم اوه تمام که میکه به جیب بی اوه دی این نسری میکه جیری بو من همی ده کتشش یعنی من همی بو سال به ایکسر زیتوان زیتوان چار ماینس پنجه اوه همی بود بچیکتر و یعنی بازنتر و یکسان ما بو جریبه تنب کار اینا اما چکه ده بچیکتر و یکسان بو ایکسر شش داره خیلی چکی اف همایه تنب بو جری بود تنب بو جری مداره خواست که بو جری در کرد شش ام دوی داریم جری بس ده قیمته که ابخار اینی چکی اوه ابخار تره یعنی مازنتره اجبه میگه اگه مدار کرد اقربان اکثر شش. اگر مناقضی اکثر اینکوالیتیز بو اکسرسایز بیت یا چاری ای چیکش داد بیت اگر مجرد زیده یکسان بیدو دن اف مجرد زید پلاس شش کوبی هشت آی بیت بچیکتر و یکسان دوزه یعنی بیت تا بومتیار که کو هر دم مجرد زیده بیت دو اقربان دیوی چی بودی اقرب هذا بدا أقرب شيء هذا مازنتر أجبر بدا أقرب بونت تدبر بدا دوازة عندك كين أول جور دبي إني ناخد بدا زد بلس شش بلس هشت أي دي أمي كاتش كين درسر ويز مجلسي أخوين لكي أول زد بهدا خالي وكي خو أول زد وكي خو بهدا خالي لكي أمشي شل ويب كين زدك چونکی که بو ششه آنشون چه علاج بینی بو هشت آنشون چه علاج بینی آید امشین به همی گینزیدن گینزید مثلا وان بو چی زد وان چونکی اگه تو به قانون مجوزی مثلا مجوزی زد خودش تشبیه ای کلاسی آی بی اصل که اف ایا ششه و آی چنن بیاده هشته مجوزی بیدار چه بیدارایی ای تواندو پلاس بی تواندو الفيريجي حسب كتا زيت هاكيو هاي نوفي زيت وانا أبا هر إيك مقابلين ميكا وقت ديف بروبيرتزا بكورديني عندي شو بيجين أف زيتا بيقوداما و أف زيتا إيكيش أمشين بيجيني زيت أمشين بيجيني أمشين أبداني درستا ميكا عندي شو بين دي بويو إيكي ديف يو إيكي دي بيجين مجمع زيتي جدا كونكرين يو زيتا دي جدا يفي زيت وانه میگه وی زیت یاداده طبعا اول باید روبرتزو ایگه زیتوان یاداده دو کم کرنی یه زیتوانه دونزانی چنده بس دیف قانون مجمعسی بیشتر ای توان دو
هكا مرات صندوق كان من 6 توندو كونكرني 8 توندو وصادر بخير لبيتاتشا دو بلاسي بيتا 36 كونكرني 36 كونكرني 64 پشتی هنگی هکم پشت صداقی بیتا دو بلاسي هكا تكون كده بيتا صار ديفتا دو كومي ده ده إيكوال دي دوازده میکرد مبویسن منکو اف اشارته هات و اف دوازده جی هات مبویسن منکو هر دمه مجموعه زیده دو بیدن اف هر بند ده بیتا دوازده او اکسرسایز بریا چاره و دیفویشی ده همین منید پی دی افی ده حل کریم هنشن بخواست کنه اما چنین با بده گیدی ایکیسی پولار فرم چتشتاد تا بریم که زیدوال گفت زید ایکواله مثلا ای کومی آی بیا یا جی زد ایکوال ایکس کنکرنی آی بایا. اما هذا ایکن المهم اما نگور. عندي چی بیشین دیبیشین پولار فرمان چتشتا. بتدافع بوم سیاد بتدافع بوم کوه رفته زده بتدافع بوم که پولار فرم. ده چون که پولار فرم دیبیت زد ایکوال آر اما قانونه کوساین ثیتا کنکرنی آی ساین ثيتا أي سنة ثيتا أنا قانونة هر دو قطع أفشل وكذا أفشل إدي خلاص بو بولار فرن تدرستي بس الفرق بسيار شيء أري أف أورا تشتى كوسين عادية كوسين جي درسته بس أف ثيتا تشتى هكذا بيجين أف أورا زيتا أر إيكوال موجبان سيزيدة وموجبان سيزيدة جي طبعا يا إكيد هوندو كونكرين يا دوت هوندو بي أي تبدأ x توندو كونكرني y توندو أبا بو r يعني الدفيدة تاتا تدي r دارخي باش تنجي ثيتا دارخي ثيتا تشيا argument زيتا ونجي تشي بيجي time inverse y سر x يعني time inverse باشي خيالي سر باشي راستيا أبا example أجل سر زیتا که عادی بده تا اکونی آی بوم که پولار فرام بری که بیشین کده چون میگه پولار فرام هی بیشتری جدولیش برکه اول ثیتایا اول پای جبچی ثیتا اول پای کومی ثیتا و دو پای جبچی ثیتا دی پاشی بیشین کده چون بی جدولی کنی نکه پولار فرام قانونی چه بوم بودی زد ایکواله آر کوساین ثیتا بگیرنی آی ساین ثيتا. عندي چه بيجين ديالي بقى آر إني ندا آر يكسانا مجرد سيزيدة چه تشتا رأي باشي راستي توندو كونكريني باشي خيالي توندو بي آي طبعا إيجا أرش توندو دي بتا رأي دوية أفا بودا آر دركت بشتي هنجي بشتي آر بودا دركالي ده هي سكر ثيتا أفا هادو ثيتا بندا ثيتا يكسانا تايم إنفرسي واي سر إكس ويوتا إيجا و إكسوتا جي إيجا نكها بري بسحكي أنجامي بسحكي أبد في أباشي موجبة بسحكي إشارة بد وأباشي موجبة نكها دفيري دا ديف جدولي أبا هكا إكس بيت أبا واي بيت كان كلمة كده إكس دفيري أشوا يا موجبة و واي جيت يا موجبة دفيري إكس يصل با واي يا موجبة موجبة الفرح إكس يصلبه وواي يصلبه الفرح إكس موجبة وواي يصلبه هكذا عم بحين الفرح هر دو موجبة ما لما قد واي سر إكس هر دو موجبة يعني أنجام بعد كبيرة فريدة ما دام كبيرة فريدة أنجام هما كاسيتا چه در كده بيدا أو نكا أنجامي هكذا حاسبه دويد بيدا باي سر چار باي سر چار آنجا هكذا تجبر كي ثيتا يعني بيدا إنفرس تايم إنفرس إيجل بيدا باي سر چار نكا عادي باي سر چار بده ثيتا خواه ايكي خو إني خواه اشتي هنگه بودا ثيتا در كد و بودا آرجي در كد بيدا قانوني دو بهيلي بيدا زد إكوالا آراما راجدو كوساين ثيتا بيدا باي سر چار كونكريني آي ساين ثيتا أوجي باي سر چار وخلاص
مادام مجرى بولار فورم تدي خلاص أبا فورميرا دي راستي نوضع يضيف ودادات نوض شكل اشتغل نكي كي عايز بجمع تمثيليت هاكو هاي من گوشک هاي هذا گوشا من يلوي أن گوشا من يلهر عادة كهن هذا گوشا من كبيدة بره جبلي في همشين چلی که جیوه گوشه داده کردن همشين بیشین تنش وری حتی وری بیتامات بونمونه و از دور وری بصفرم جارکی از جارکی دور بصفرم به همان جا هر بیتامات چونکی ما دو پایک اینا با جارکی دی انوی بینی نبا همشين دو جاره دیشی یعنی دوره کلیشی بدن و دیگر به بیتر هم جا نوت پلاش بر هنده اون نوتا چه پشتغه نوت بيجيتن argument زده انكو ثيتا هني كو بتدي چليكي تدي بيجي ثيتا كونكريني دو ان باي تدي كونكريني دو ان باي كي هني كو جنكي تشيل جالك شويدي جي بينيا بون مناجره كي زبري دو جورا زبري ادا جوري زبري يعني چند دي زبري نويت بيدا ان دو باي اف ايناش چتشتا بيجيت ان ايكوال صفر صار موجب إيكاب صار موجب حتى آخره بوشي هكان بيجي موجب هكا صفر بيت يعني صفر جرى مو بس يعني بس أبخيتا تجري دي الدور نازقنا بس هكا بودي إيك أبى جرى كل دور صفري بس هكا صار بيتن يعني دم أكثر ذراتي دي هو هذا سهل هون في دورة هنا في شوي دي بيتا صار يعني ده هي صار بموجب والصفر example أكادي أبى أكون وحدي أمشي غير أوجد بيشتغل كبولار فورم هذا شيء قانون بولار فورم R أوجد بيشين Z equal R كوساين ثيتا كونكريني I ساين ثيتا هذا قانون ملموس بيشتغل عندي R إني هذا R شتشتا راجع باش راستي تواندو باش راستي هم شيء صار راجع سيرها تواندو كونكريني باش خيالي تواندو باش خيالي بي آی سالب ایگر تواندو دلیل چی به دبی در رایه اف رایه دبو في سالب ایجیشید و دبو في رایه یعنی اف توانه دبو سالب ایجیشید و بو رایه ایجیشید دبی در موجب اف توانه دیگر في رایه چی دبی در موجب سه کنکرینی تواندو بو سالب ایگر دبی در ایگر انجام دبی در چار ایکال تو دو اشتی هنگه آربو مدر کرد انده ثيتا إننا در ثيتا چه argument زده یا اون کام بیشین time inverse بوای سر x y ما سالب ایگر و x ما سالب راکی سه سالب راکی سه بفره اكيد بيتا time inverse موجب x سه بس بلی هم وقتی که x ما ابا y و x ما و y ما هر دو سالبه يعني وقتی هم که نشیره اینی نبرک بیدرچه تیتا هیچ ورگی اما اکسید سالب و وای سالب یعنی تیتا باید بیده پای کنکرنی تیتا یعنی اگر تیتا بوده در کت اف تیتا در انجام فیت های اینورسی اینو داره